السلام علیکم، welcome to back my new vlog. صبح صبح the time ہے، ہݨ ہݨ اٹھا، ستا پیا میں فی الحال منجے اتے رہندا پیا میں نا، اے ستا پیا۔ بس جناب ویندے ہیں دھاوݨ، ٹائم ہے سویر دا، تقریباً 10، 11 وڄ ڳیا سی میرے خیال نال۔ اڄ کافی دیر تک ستا رہیا، روزہ اڄ رکھا ڳیا نہیں میں، ایویں تاں کوڑ مارا۔ ہݨ بس ویندے ہیں، فریش تھیندے ہیں، دھانے دھونے، کپڑے سارے خراب ہن، اکھیں کوں درد ہے میرے کوں، پتہ نہیں کیوں درد۔ اکھ ہے نا، اکھ دے یعنی کہ آنے اتے کیویں ایویں تھوڑی جئی انگل ٹچ کرا، درد ٻہوں تھیندے۔ پتہ نہیں کیا مسئلہ ہے، اگر تہاݙے جو یعنی کہ کہیں کوں پتہ ہوئے تاں ݙس ݙیوائے یار، کوئی دوائی شوائی میں تاں گھن کے استعمال کراں۔ اکھیں دا مسئلہ بݨا کھڑے، پتہ نہیں کیا تھی ڳئے یار۔ ایندے پر رک، اکھیں کھول ݙکھاواں۔ یعنی کہ اوویں ݙیکھاں نا، اوں ویلے ٹھیک ہوندا، کیڑھے ویلے ایویں یعنی کہ بندہ ایویں ہتھ شتھ لانے نا اکھیں اتے، ایویں بے خارش تھیوݨ پئے ویندے، اوں ویلے کہ ہتھ رکھاں نا، اوں ویلے مسئلہ بݨ ویندے۔ ولاگ شروع کرݨ توں پہلے میرے چینل کوں کر گھنو سبسکرائب، جلدی جلدی سبسکرائب کرو۔ پنج تک گݨساں، ہک، ݙو، ترے، چار، پنج۔ کر گھدا سبسکرائب، لو you. ہݨ میں دھاں دھوں تے تہاݙے سامݨے آندا۔ یہ میرا پڑا ہوا ہے صابن، صابن اٹھاتے ہیں، شیمپو اٹھاتے ہیں، اس کو بھی رکھتا ہوں یہاں پر۔ کپڑے نکال لوں، کہاں ہیں کپڑے، کہاں ہیں؟ اس بیگ میں ہوں گے شاید، اس بیگ میں۔ کپڑے نہیں لبھدے پئے، کن ڳئے میرے کپڑے؟ اے ابو دے سوٹ ہے یار، کپڑے نہیں لبھدے پئے پاوݨ والے۔ کھڑے سوٹ گلابی۔ یہ کھڑا ہوا میرا چیتا ہے، باہر آ جا، باہر آ جا، آ جا، آ جا بیٹا، آ جا، آ جا، آ جا۔ اے آ گیا سرائیکی جگر کا سوٹ۔ ابھی اس کو نہا کر پہنتا ہوں، یہ پہنوں یا کوئی اور؟ پہلے کوئی اور دیکھ لیتا ہوں، پھر اس کو دیکھتا ہوں۔ Welcome back جی، بھی رات والا دھاں دھوں تے ریڈی تھی تے آ چکے ݙیہدے پئے۔ دھاں دھوں تے بھی رات والا ریڈی تھی تے آ چکے۔ بس ہݨ ویندے پئے لائل پور، کیڑھا قصہ ہے، کیڑھی ڳالھ ہے، ول میں تہاکوں ݙسینا۔ السلام علیکم چاچو جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جناب پہنچے ہیں سبزی والی دکان تے، ݙیہدے پئے۔ چاچو جی، گوشت کیا ریٹ ہے اڄ؟ 240۔ تو بلی ݙیکھ ٻیٹھی، نرینی نال ہے بلی۔ ایݙو گھندے ہیں گوشت، کیا ریٹ ہے اڄ؟ 540۔ 540۔ گوشت ہے سستا تھی ڳئے نے۔ کتنا؟ بس ایݙو گھندے ہیں گوشت، 1 کلو ݙیو چا۔ گوشت یعنی انہوں ول ملدے ہیں تھوڑی دیر تک۔ اوندے بعد جناب پہنچے ہیں روڈ تے، ہک ٻہوں خوشخبری ہے، سارے لائل پور اچ نا ہک سائیڈ یعنی کہ روڈ دی بݨ ڳئی۔ ݙیہدے پئے ویڈیو۔ ہک سائیڈ بݨ ڳئی، ہک بچدی پئی۔ ایندے اتے نا باقاعدہ میں علیحدہ ہک ولاگ بݨیساں تے پوری تفصیل تہاکوں ݙکھیساں، یعنی کہ ݙسیساں بھئی کتھوں تک روڈ بݨ ڳئے۔ فی الحال ویندے ہیں گھر، مہمان سارے گھر آندے پئے، ایں واسطے گوشت کیتے، گوشت گھنݨ دے بعد ہݨ ویندے پئے گھر۔ Few moments later. السلام علیکم چاچو جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جناب پہنچے ہیں موبائل والی دکان توں، پیکج تھی ڳئے ختم تے میں لوڈ کروا گھنوں پہلے، کیونکہ پیکج ہے ٻہوں ہی ضروری ہے۔ ایݙو جناب گھدی ہے بوتل، بوتل بس چا تے ہݨ ویندے پئے۔ Few moments later. آ جا بیٹا، آ جا، آ جا، آ جا۔ کوچو، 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 کوچو۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ایݙا حملہ پیا کرے، جنگ پیا لڑدے۔ اوئے ہوئے۔ آ جا بیٹا، کوچو، کوچو، اوئے۔ اوئے، اوئے۔ اوئے، اوئے، اوئے۔ آ، کوچو، کوچو، کوچو۔ اوئے ہوئے ہوئے۔ اے چھورا دے ڳلھاں نہیں پٹݨے نا۔ کوچو، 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 کوچو۔ ڳلھاں پٹے غصہ لڳدے۔ اوئے۔ اوئے۔ کوچو، کوچو، کوچو۔ کوچو، کوچو، کوچو۔ جوان سوٹے نال کٹے نے۔ مہمان وغیرہ تھی تھو تے ڳئن پئے واپسی۔ تے تہاݙے نال ضروری ڳالھ کرݨی ہے۔ میں ڳالھ اے، اپݨے جناب بݨائن ݙو یوٹیوب چینل۔ ویڈیو سکپ نہ کرائے، میری ڳالھ توجہ نال سݨائے۔ اپݨے جناب ݙو یوٹیوب چینل بݨائن، کیندے تے ولاگ ݙیہدے پئے وے، اے ولاگنگ والا، ایندے تے ولاگ اپلوڈ کرے۔ ٻیا چینل ہے، اوندا ناں ہے سرائیکی جگر 2۔ سرائیکی جگر 2 یعنی کہ 2۔ تے ایندے اتے ولاگ تے چلو میں کلھا بݨا گھندا، جیڑھا ٻیا چینل ہے او ہے فنی کنٹینٹ والا۔ اوندا میں لنک ڈسکرپشن وچ لا ݙیساں، یعنی کہ اوندے تے فنی ویڈیو اپلوڈ کرینے ہیں۔ تے فنی ویڈیو اپلوڈ کریندے ہیں۔ میرے کول نا ٹیم ممبر کائنی جیڑھے میرے نال ویڈیو بݨوا سڳن۔ اگر تہاݙے چ کوئی ٹیلنٹ والا بندہ ہے کہ کوئی یعنی کہ سمجھداری نال ویڈیو سوچ سڳدا ہووے، کیونکہ ہݨ میں کلھا تاں سارا کجھ نہ سوچاں، میرے کوں نا سمجھدار ݙو ترے بندے چاہیدن جیڑھے ٹیم وچ میرے نال کم کرن۔ کیویں اکاؤنٹ مونیٹائز تھیسی، تنخواہ وغیرہ لڳ ویسی میری، تے انشاءاللہ میں انہاں نال کوئی فرق کائنا کریساں۔ جیڑھا حساب کتاب ہوسی نا، برابر تقسیم کریساں۔ اگر کوئی میرے نال کم کرݨا چاہنے، میکوں کمنٹ کرائے، جیڑھی ڳالھ بات ہوسی آپاں واٹس ایپ تے کر گھنسوں۔ کیونکہ اے ہے ویڈیو، ویڈیو کوئی ڳالھ بات نہیں تھیندی۔ یا بندہ مل سڳدے۔ میرا گھر ہے کہ روڈ پکا اڈا لائل پور۔ اگر کہ روڈ پکا جو لائل پور وچ کوئی بندہ ویڈیو میری ݙیہدا پئے تے میرے نال کم کرݨا چاہنے، ویڈیو وچ پارٹنرشپ کرݨا چاہنے، تے میرے نال انشاءاللہ رابطہ ضرور کرے، کیونکہ میرے کوں ٹیم ممبر دی ٻہوں سخت ضرورت ہے۔ رابطہ کر گھنائے تے جیڑھی ہوسی نا شوٹنگ والی ݙیہاڑ، بھئی او ولا آپاں بعد حساب کتاب لا گھنسوں، بھئی کݙݨ کرݨی ہے، کݙݨ نہیں کرݨی۔ اگر کوئی کم کرݨا چاہوے تاں کمنٹ لازمی کریسی۔ باقی لو you تھی ڳیا۔ اگر کوئی کرݨا چاہوے نا کم، یعنی کہ تساں ویڈیو ݙیہدے پئے ہو، اگر ٻیا کوئی تہاݙا یار دوست کم شم کرݨا چاہوے، ویڈیو وچ کوئی شوق ہووے، او وی کر سڳدے۔ تساں اپݨے یار دوستاں کوں ݙسائے بھئی بندے سخت ضرورت ہن، اگر او کم کرݨا چاہون۔ یار دوستاں کنوں کیویں ہوندے نی، یار دوست، رشتے دار وغیرہ، تساں اپݨے یار دوستاں کنوں، رشتے داراں کنوں پچھ گھنائے، اگر او کم کرݨا چاہندن میرے نال تے اوکوں یعنی کہ تساں میکوں کمنٹ وچ رابطہ کرائے، کمنٹ کرائے میکوں بھئی اساں کم کرݨا چاہندے ہیں۔ ول میں تہاکوں نمبر بھیجیساں، نمبر بھیجیساں تے ول آپاں رابطہ کریسوں۔ تے اگر تساں کرݨا چاہندے تساں اے کر سڳدے، اگر کوئی رشتے دار، بھیݨ بھرا کوئی وی کرݨا چاہندے تاں کمنٹ میکوں کرائے، آپاں رابطہ کر گھنسوں۔ باقی سنگت لو you تھی ڳیا، اڄ دے ولاگ دا کریندے اتھے اینڈ۔ امید ہے تہاکوں میرا اڄ دا ولاگ اچھا لڳا۔ اگر تہاکوں میرا اڄ دا ولاگ اچھا لڳا، جلدی جلدی کر گھنو سبسکرائب۔ ہݨ ملسوں نویں ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔ ٹائم تھی ڳیا کافی، ٻاہر تھوڑا تھوڑا اندھارا ہی تھیندا ودے۔ رکو، زوم کر تے ݙکھاواں۔ بھئی یعنی کہ حالی تھوڑا تھوڑا مدھم اندھارا تھیندا ودے۔ ٹائم تھی ڳئے 6 وڄ کے 3، پتہ نہیں 2 منٹ ایویں۔ اے بتی ٻلی پئی نا کیمرے دے فل تے رکھی ہے، چاہیے بس ٹائم صحیح طریقے نظر نہیں آندا پیا۔ 6 وڄ دے کجھ منٹ ہن، 2 ہوسن یا 3 منٹ۔ اللہ حافظ، بائے۔